تىنچلىقمۇ تورداشلار، بىز بۇ سائەتلىك دەرسىمىزدە سېگبارنى سۆزلەيمىز. بۈگۈن بۇ سائەتلىك دەرس 27-سائەتلىك دەرس بولىدۇ. بۇ بىرىنچى باسقۇچنى بىز 40 قىسىم قىلىپ سۆزلەيمىز. ئاخىرى ئوتتۇرا سەۋىيەدىن يۇقىرى سەۋىيەگە يېتىشكىچە، بۇنى 80 قىسىم، جەمئىي ئىككى بۆلەككە، ئۈچ بۆلەككە بۆلۈندى. بىرىنچى قىسىمدا 14-قىسىمغىچە جاۋادىن ئاساس قىسمى، ئاندىن 15تىن 40 قىسىمغىچە، بۇ دەسلەپكى ئاساس قىسمى، ئاندىن 41-قىسىمدىن 80-قىسىمغىچە، بۇ يۇقىرى سەۋىيە، ئوتتۇرا سەۋىيەدىن يۇقىرى سەۋىيەگىچە. ئۇنداقتا بىز بۇ بىرىنچى قىسىمدا 40-قىسىمغىچە بىر تەمىنلەيمىز، 41دىن 80-قىسىمغىچە بىر تەمىنلەيمىز. جەمئىي 80 قىسىم دەرس بولىدۇ. 80 قىسىمنى ئىككى بۆلەككە بۆلۈپ تەمىنلەپ بېرىمىز. ئۇنداقتا بىز بۇ سائەتلىك دەرسىمىزدە سېگبارنى، سېگبار بىلەن تونۇشۇپ، بۇنى ئىشلىتىپ كۆرۈپ باقىلى. ئۇنداقتا مەن مورىن، مەسىلەن، ئۆچۈرۈۋېتەي. ئاندىن بۇنىڭغا رېلايت لايت، رېلايت لايت قويايلى. ئاندىن بۇ ئالدى بىلەن بىر تايتىل چىقىرايلى بۇنىڭغا. بۇنىڭ كەڭلىكى توشۇپ چىقسۇن. ئېگىزلىكى 60 dp بولسۇن. ئاندىن ئاندرويد باكگراۇندسى، بۇنىڭكى مانا شۇ رەڭدە بولسۇن. ئاندىن ئاندرويد گرافىتىسى ئوتتۇرىغا توغرىلانسۇن مەزمۇنى. ئاندىن بۇنىڭ بىر تال تېكىستى قويۇپ، تايتلسىنى يېزايلى، مەزمۇنىغا قاراپ چىقسۇن، كەڭلىكى، ئېگىزلىكى. ئاندىن تېكىستى 调整 图片 图片 大小 和 旋转 بولسۇن. 旋转. بىز رەسىمنى سېگباردا ئايلاندۇرۇپ، چوڭ كىچىكلىكىنى تەڭشەش، مۇشۇنى مىسال ئالغانلى بۇ سائەتلىك دەرستە. ئاندىن بۇنىڭ تېكىست سايزى 18، 22 dp بولسۇن. ئاندىن تېكىست كالورسى ئاق بولسۇن. ئاندىن مانىڭ ID بېرىۋېتەي. ID RL1 بولسۇن. ئاندىن مەن بۇ يەرگە بىر تال رېلايت لايتتىن بىرنى قۇراي. بۇنىڭكى بۇ نېمىسى، كەڭلىكى توشۇپ چىقسۇن. ئاندىن ئېگىزلىكى 60 dp بولسۇن. بۇنىڭ، ئاندىن بۇنىڭغا بىر ID بېرەيلى. RL2 بولسۇن. بۇ RL1نىڭ ئاستىدا تۇرسۇن. لايت بېلوۋسى RL1نىڭ ئاستىدا. ئاندىن بۇ گرافىتىسى مەزمۇنى ئوتتۇرا توغرىلىنىپ چىقسۇن. ئاندىن بۇنىڭكى ئۈچ تال تېكىستى قويايلى بۇنىڭغا. بىرىنچىسى مەزمۇننى كۆرسىتىپ، نېمە، كەڭلىكى ۋە ئېگىزلىكى ۋە ئايلىنىش، مۇنداق نېمىسى پىرسەنتىنى كۆرسەتسۇن. ئانداقتا بىز بىر ئۈچ تال تېكىست ۋىيۇدىن ئۈچ تال يازايلى. مەزمۇنىغا قاراپ، مەزمۇنىغا قاراپ، ئاندىن بۇنىڭ ئاندرويد ئايدىسى IMG TV1 دەپ قوياي. ئاندىن ئاندرويد تېكىستى 图片، 图片 宽度 قىلاي، ئېگىز كەڭلىكىنى چىقىرىپ بېرىدۇ. ئانداقتا بىز ما بەلگىنى قويۇپ، ھازىر ئارىلىق تاشلاپ قويايلى. ئاندىن بۇ مۇشۇ ھالەتتە تۇرسۇن. ئاندىن بىز بۇنى ئىككى قېتىم فۇجى قىلىپ، ئۈچ تال قىلايلى. ئاندىن بۇنى ئۈچ، ماۋۇ 宽度، ماۋۇ 高度. ئاندىن ماۋۇ بوش 图片旋转度 بولسۇن. 旋转度. ئاندىن بىز بۇ ئۈستىگە چىقىپ كەتتى، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا بىز بىرىنچى تېكىست ۋىيۇنى، ئاۋۋال بىز بۇلارنى ئايرىم-ئايرىم ئارقىدا، بىر-بىرسىنىڭ ئارقىدا چىقسۇن، شۇنداقمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ئاندرويد تو لايئاوت تو رەينج ئوف دېگەننى باسقاندىن كېيىن بۇ بۇنىڭ ئوڭ تەرىپىدە تۇرىدۇ. يېنىغا ئۆتىدۇ. يېنىغا ئۆتكەندىن كېيىن بۇ قايسىنىڭ يېنىغا ئۆتىدۇ دېگەندە، ئىمېج ۋىيۇ TV1نىڭ يېنىغا ئۆتىدۇ. ئاندىن بىز بۇ خاسلىقنى يەنە بىر قېتىم ئېلىپ، مانىڭغا بېرەيلى. ئاندىن بۇ يەنە ئۈستى چىقىپ كەتتى، شۇنداقمۇ؟ ئۇنداقتا بىز بۇنى مارجىن رەڭگىسىنى تەڭشەيلى. ئاندرويد مارجىن رەڭگىسى 50 dp بولسۇن. ئاندىن يەنە ئاۋۇ ئايزىغا ماڭغان بىلەن يەنە ئاۋۇ ئۈستىگە چىقىپ كەتكەندىن كېيىن بىز بۇنىڭغا بېرەيلى. بىز بۇ ئىككىنى ئارقىدا تۇرىدۇ. بولدى. ئانداقتا بىز تۆپىسىنى چىقاردۇق ھازىر. ئۇنداقتا بىز يەنە قالغان بىر تال لايتتىن بىرنى قۇرۇپ يەنە توشۇپ چىقسۇن. ئاندىن بۇمۇ توشۇپ چىقسۇن. ئېگىز كەڭلىكى. ئاندىن بىز بۇنىڭغا ئاندرويد، بۇنىڭ ئايدى بەرمىسەك بولاۋېرىدۇ. بۇنىڭكى لايت بولۇسى RL2نىڭ ئاستىدا تۇرسۇن. ئاندىن بىز بۇنىڭغا ئىمېج ۋىيۇدىن بىرنى قۇرايلى. ئىمېج ۋىيۇ، ئاندىن بۇ مۇرۇن ھالەتتە تۇرسۇن. ئاندىن بۇ ئېگىز كەڭلىكى. ئاندىن مەن بۇ يەردىن برېندس ماركا دېگەندىن بىر تال ماركىدىن بىرنى ئېلىپ ئەچىقاي. شۇ ئوپپو دېگەننى قىلىۋېرەيلى. ئانداقتا مەن بۇنى app ئىچىدىكى src main res draft دېگەن مۇشۇ ھۆججەتكە قىسقۇچ تاشلاي. ئاندىن بۇنىڭكى توپىنىسى src ئوپپو لوگو بولسۇن، ئوپپو ئىمېج بولسۇن. ئاندىن بۇ ئوتتۇرا توغرىلىنىشى كېرەك، شۇنداقمۇ؟ ئوتتۇرا توغرىلىنىش بولغاندىن كېيىن بىز مانى گرافىتىسىنى سېنتر قىلىۋەتسەك ئوتتۇرا كېلىدۇ. ئاندىن يەنە نېمە قالدى دېگەندە، بىرسى ئىككى تال سەك بار ئىشلىتىمىز. بىرسى كەڭ، چوڭ كىچىكلىكىنى تەڭشەيدۇ، بىرسى ئايلاندۇرۇپ بېرىدىغان، شۈەنجۈەن قىلىپ، ئوڭ سول قىلىپ ئايلاندۇرۇپ بېرىدىغان ئىككى تال سەك بار ئىشلىتىمىز. ئۇنداقتا بىز ئىككى تال سەك بارنى ئېنىقلاپ كۆرەيلى. ئانداقتا بۇنىڭغا ئازراق خاسلىقنى يېزىۋېتەي، بولمىسا ھېلى ئوڭ تەتۈر چىقىپ قالىدۇ. لايئاوت مارجىنسى، مارجىن بوتتومسى 20 dp تۆپىسىگە چىقىپ تۇرسۇن. ئانىڭ بىلەن ئىككى تال سەكبارنى قوشقاندا تەك-تەك يۈرۈشۈپ كېتىدۇ بولمىسا. ئاندىن سېنتر ھورىزونتال قىلىپ، بۇنى ئوتتۇرا كەلسۇن دەپ توغرىلىۋېتىلى. بۇ موران ھالەتتىمۇ ئوتتۇرا كەلسۇن. ئاندىن سەكباردىن سەكبار ئېنى قىلايلى. بۇنىڭكى كەڭلىكى توشۇپ چىقسۇن، ئېگىزلىكى موران ھالەتتە تۇرسۇن. ئاندىن بىز بۇنى ما ئىمەيج ۋىيۇغا ID بېرەيلى. ئاندرويد ID EV، مانىڭغىمۇ ID بېرىۋېتەي. ئاندرويد ID CV دەپ بېرەي. ئاندىن بۇنىڭكى ما تۆپىسى چىققانلىقى شۇنداق بار. بىز ما ئوپپو لوگونىڭ ما ئىمەيج ۋىيۇنىڭ ئاستىغا چۈشۈرۈشىمىز كېرەك. ئانداقتا ئاندرويد لايئاوت بېلوسىنى ئىشلىتىپ، بۇنىڭغا EV نىڭ ئاستىدا تۇرسۇن دەي. ئاندىن بىز بۇنى يەنە بىر قاتا ئېلىۋېلىپ، يەنە بىر قاتا قويايلى. بۇ CP2 بولسۇن. ئانداقتا بۇ CP1 نىڭ ئاستىدا تۇرسۇن. ئاندىن بۇ ئىككىسىنىڭ ئارىلىقى ئاندرويد مارجىن توپسى 20 dp ئارىلىق تاشلاپ تۇرسۇن. ئاندىن بىز يەنە بۇنىڭ بىر قۇر خاس سەكبار دېگەن مۇشۇ پروگرېس بارغا ئوخشايدۇ، پەقەت مۇنداق ما يەردە سىيرىپ قىلغىلى بولىدۇ. بۇنىڭدا قانداق يەردە ئىشلىتىمىز دېگەندە، مەسىلەن، بىرەر ئەپلەرگە كىرسەڭلار، ئەپنىڭكى خېتىنىڭ چوڭ كىچىكلىكىنى تەڭشەيمىز، شۇنداقمۇ؟ ئۆزىمىز ماس كېلىدىغان قىلىپ. شۇنداق يەرگە كەلگەن چاغدا ئىشلىتىمىز. ئانداقتا بىز بۇنىڭكى خاسلىقىنى كۆرۈپ باقىلى. ئاندرويد ماش دەپ بىر خاسلىقى بار. بۇ ماش دېگەن خاسلىقى بولسا، بۇنىڭكى قانچىلىك IMT قىممەت ئالىدۇ. بۇ قانچىلىك چوڭلۇقتا بولسا، شۇنچىلىك ئېگىز كەڭلىكىنى شۇنچىلىك قىلىپ، ھېلىقى ماش بولغاندىن كېيىن ئەڭ يۇقىرى شۇنداقمۇ؟ ما پروگرېس بارنى سىيرىلىگەن چاغدا IMT قىممەتنى بىزگە تەمىنلەپ بېرىدۇ. شۇ IMT قىممەتنى ئەڭ چوڭ بولغان چاغدا قانچىگە ۋاقىت سىيرىلىدۇ دېگەن گەپ. بىز بۇنى 1000 قىلىپ قويساق، 1000غا ۋاقىت سىيرىلىدۇ دېگەن گەپ. بۇ IMT قىممەت ئالىدۇ. بىز بۇ خاسلىقلارنى ھازىر بۇ يەردە بىر-بىرىدىن كۆرۈپ ئولتۇرمايمىز. پەقەت بىر قاتاردىن سۆزلەپ ئۆتۈپ كېتەي. چۈنكى بىز ما ئىشلىمەكچى بولغان مىسال، بۇ خاسلىقنى ئىشلىتىپ ئولتۇرمايمىز. پروگرېس دەپ بىر خاسلىقى بار. بۇ خاسلىقى نېمە دېگەندە، بۇ ئالدىنقى قېتىمقى، مەسىلەن، بۇنى 10 قىلىپ باقاي، كۆردۈڭلارمۇ؟ ئالدىنقى قېتىمقى نەدىن باشلاپ تياۋجىڭ نەدە تۇرسا، موران ھالەتتە تەڭشەپ قويىدىغان بەزەن ئىشلار بولىدۇ. شۇ چاغدا بۇنى مۇشۇنداق تەڭشەپ، موران ھالەتتە مانىڭ ئۇدۇلى كېلىپ تۇرسۇن دەپ تەڭشەپ قويىمىز. شۇ چاغدا پروگرېسنى مانچە قىلىپ بەرسەڭلار شۇ ئورۇنغا كېلىپ تۇرىدۇ. ئاندىن ئۇنىڭكى يەنە ئاندرويد تومخۇب دەپ بىر خاسلىقى بار. بۇ خاسلىقى بولسا، بۇ پروگرېسنىڭكى بۇ نېمىسىنى، شۇمبىلاق ئوقىتىنى ئۆزگەرتىپ، شۇ نېمىغا ياڭشى قىلىمىز. ما يەردە ئالدىنقى سائەتتە كۆرسەتتىم. شۇنداق قىلىپ يېڭى بىستەك سەكبارغا ئوخشاش، سۋىچ ئوخشاش شۇنداق قىلىپ باقساڭلار بولىدۇ. ئاندىن يەنە قانداق خاسلىق بار دېگەندە، بۇنىڭكى يەنە سپەن بورس دەپ ماۋۇ، ئاندىن مۇشتاق چىقارساڭلار، مانداق خاسلىقلىرى بولىدۇ. بۇ پروگرېسنىڭكى ئورنىنى ۋە ياكى ئاشتاق بىر خاسلىقلىرىنى، ئالاھىدە بولغان خاسلىقلىرىنى تەڭشەپ تەمىنلەپ بەرگەن بولىدۇ. بۇنى بىر قاتار چۈشەندۈرۈپ كۆرسىتىپ قويدۇم. ئۆزۈڭلار بىر-بىردىن سىناپ كۆرسىتىپ باقساڭلار بولىدۇ. مەن داۋاملىق مىسالنىڭ داۋامىنى ئىشلەۋېرەي. يەنە بىر ئىككى خاسلىق قاپتۇ. ئاندىن بۇنى سۈزۈۋېتىپ بارلىق قىلايلى. ئاندرويد ماش غىۋىدىس بىلەن ماش غىيس دەپ قاپتۇ. بۇلار نېمۇ دېگەندە، بۇنىڭكى ئومۇمىي ئۇزۇنلۇقى بىلەن ماۋۇ ئومۇمىي ئۇزۇنلۇقى قانچىلىك ۋاقىت سىيرىلىدۇ دېگەن نېمىسىنى تەڭشەپ بېرىمىز. ئاندىن مىن خېگىس دېگەن ماۋۇ ئەڭ ئاز بولغان قانچىدىن، ماش بولسا ئەڭ يۇقىرى بولسا قانچىدىن دېگەندەك ئىشتاق نېمىسى بولىدۇ. ئاندرويد ماش ۋېدىس بولسا ئەڭ يۇقىرى بولغاندا قانچىدىن قانچىگىچە، ئاندىن مىن بولسا ئەڭ تۆۋەن بولغاندا قانچىدىن قانچىگىچە دەپ ئاشۇنداق خاسلىقلىرى بار. بۇنى بىر باشتىن ئۆزۈڭلار كۆرۈپ باقساڭلار بولىدۇ. ئانداقتا مەن داۋاملىق بۇنىڭ ئاستىغا تېكىست ۋىيۇدىن قويۇپ، ما يەرگە جۇاڭتەيلەن بىلەن بۇنىڭكى پروگرېس قانچىلىك سىيرىلىۋاتىدۇ، شۇنى بىلىپ تۇرۇش ئۈچۈن مەن ئىككى تال تېكىست ۋىيۇدا ئىككىنى قوياي. ئانداقتا تېكىست ۋىيۇ، تېكىست ۋىيۇ، ئاندىن بۇنىڭغا بۇ كەڭلىك ئۆزۈڭلار ئۇقىسىلەر، مەزمۇن قارىتا چىقسۇن، مەزمۇن قارىتا چىقسۇن دەۋەتتىم. نەدىن پەيدا بولدى؟ ئاندىن ئاندرويد تېكىستى، بۇنىڭكى داڭچيەندا، داڭچيەن جىڭدۇ، جىڭدۇ جى دەپ، جىڭدۇ جى. ھازىرقى بۇ قانچىلىك ۋاقىت سىيرىلدى دېگەن مەنە چىقىدۇ. ھازىرقى سىيرىلگەن قىممىتى. ئۇنداقتا بىز بۇنى بەردۇق. بۇ كىمنىڭ ئاستىدا تۇرىدۇ دېگەندە، لايت بولۇسى، بۇ CP پروگرېس، نېمە، سېك بار ئىككىنىڭ ئاستىدا تۇرۇش كېرەك. ئاندىن ماۋۇ 20 ئارىلىق تاشلاپ تۇرسۇن. ئاندىن يەنە بۇ ئوتتۇرىغا كىرىپ توغرىلانسۇن، شۇنداقمۇ؟ ئوتتۇرىغا چىقىش كېرەك. ئاندىن سېنتر ھورىزونتالنى چۈشۈرۈپ قويساق ئوتتۇرىغا كەلدى. ئاندىن مەن بۇنى يېمىقاتا، بۇ ID، ئەمدى كۆچۈرۈپ ئالدىم، ئەمدى ID بېرەي. IDسى TV1 بولسۇن. ئاندىن بىز ما تەكتىگە ما ئىككىنچىسىنىڭ TV IDسى TV2 بولسۇن. ئاندىن بۇ قايسىنىڭ ئاستىدا تۇرسۇن دېگەندە، بۇ TV1نىڭ ئاستىدا تۇرسۇن. TV1نىڭ ئاستىدا تۇرمىسۇن، بۇ يېنىغا چىقىپ تۇرسۇن بۇمۇ. ئانداق بولسا، ئاندرويد لايت تۇ رىنگس ئوف دېگەننى بۇنىڭغا TV1گە بەرسەك بولىدۇ. بىز ماۋۇ ما يەردە چىقىپ قالدى، ھە. بۇ ئەمدى لايت بلۇسى ماۋۇ سېك بار ئىككىنىڭكى يېنىدا تۇرۇپ چىقسۇن. بىز مانى ئوتتۇرىغا كېلىڭ دەپ قويۇپتۇق. بىز مانى ئېلىۋېتىلى. ئېلىۋېتىپ، بىز پەقەت مانى گرافىك سېنتىرگە ئولتۇرتسۇن. بۇ ئىككىسىنىڭ ئارىلىقلام بەرسەم بولىدىكەن. ئاندرويد لايوت مارجىن رېگىستى بۇنىڭغا 50 dp بولسۇن. بۇ ئۆزگەرمىدى. لايت Margin left LDTB. بۇ ئوتتۇرىغىلام توغرىلاپ قويغاندىكىن مۇنداق چىقىپ قالدى بۇ. ئاستىدا تۇرسۇن ھە بۇ. ئاستىغا چىقىرىۋېرەيلى. مانا مانا سۈرۈۋەتسەمغۇ بولدى، مانا سانلىرى چىقىپ قالالمايدۇ. ئانداقتا بىز بۇنى TB1نىڭ ئاستىدا تۇرسۇن. Margin topسى. مۇنداق قىلىدىغان بارغۇ. ئەسلى كېلىشى كېرەكتى. توغرا. بىز ماۋۇ خاسلىقىنى ئېلىۋېتىشىمىز كېرەك، ئاندىن توغرا كېلىدۇ. ھازىر تۆۋەندىكىدەك كۆرۈنۈشىمىزنى چىقىرىپ بولغان بولدۇق. ئانداقتا بىز جاۋاغا ئۆتۈپ كېتەيلى. ئاكتىۋىتىغا ئېكستېندىس قىلسۇن. ئاندىن بىز مۇ يەردە تۆت بەش تال ئېنىقلايدىغان بىر نەرسە بار. بۇنى دۈيشاڭ دەيدۇ. ئاندىن پرايۋېت سېك بار، شۇنداقمۇ؟ سېك بار، CB1، پرايۋېت بۇ ئىككى تال بولۇپ كېتىدۇ. بۇ مۇنداقلام ئارىلىق تاشلىۋېتىپ، سېك بار ئىككى دەپ مۇنداقلام قىلاي. بەرىبىر بۇ پرايۋېت ئوخشاش، بۇنىڭ ئورتاق، مانا سېك بار ئوخشاش ئورتاق. بىز پەقەت ئارىلىق تاشلىۋېتىپلا بۇ ئىككىسى بىر سېك بار ئىكەنلىكىنى دەپ بەردۇق. ئوخشاش نەرسىنى ئەمەلدە بىر ئېۋاللى بۇنداق ئارتۇق يېزىپ ئولتۇرغۇچە. تېكىست ۋيۇدىن ھازىر قانچە تال تېكىست ۋيۇ بولۇپ كەتتى؟ تېكىست ۋيۇدىن قېنى ئۈچ. ئىككى. بەش تال تېكىست ۋيۇ بوپتۇ، شۇنداقمۇ؟ قېنى، بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش. بەش تال تېكىست ۋيۇ بوپتۇ. ئەمىسە مۇ يەرگە تېكىست ۋيۇ TV دەپ بىرنى ئالاي. TV2، مانا ئارتۇق يازغۇچە بىرنىمۇ بولسا يازمايلى. ئاندىن بۇنىڭ يەنە ئىمېج ۋيۇ، ئىمېج ۋيۇنىڭكىنى كۆرسىتىپ بېرىدىغىنى بار، شۇنداقمۇ؟ يەنى ئىمېج TV1، ئاندىن ئىمېج TV2، شۇنداقمۇ؟ يەنە بار. ئىمېج TV3، شۇنداقمۇ؟ بۇ تېكىست ۋيۇ تۈگىدى، شۇنداقمۇ؟ ئەمدى بىز مانداق بىر نەرسە بار. بۇنىڭ كەڭلىكىنى ۋە ئېگىزلىكىنى ئېلىش ئۈچۈن ئالدىدا بىز ئەڭ يۇقىرى نېمىسىنى ئېلىپ، مانداق بىر IMT قىممەت ئېلىپ ئالدى. Private IMT min width دەي. IMT، بۇنىڭ دەسلەپتە بۇ توغرىلانغان چاغدا 80 گرادۇس، يەنى تۈز ھالەتتە توغرىلىنىشى كېرەك. 80 گرادۇس، 80 گرادۇس تۇتۇپ تۇرۇلى. مايماق بولۇپ قالغاندا ئوڭشىمىز. ئاندىن مادرىش دەپ بىر فاڭفا بار. بۇ نەدىن كەلگەن دېسە، ئاندرويد گرافىكس، يەنى كۆرۈنۈش سىزىدىغان مۇشۇنداق بىر لەيدىن كەلگەن. ما تەھدىتكىسى ئەمەس، بۇ تەھدىتكىسىنى ئاساسەن مەن ئىشلىتىپ باقمىغان. مۇشۇ تۆت سىزىكىسىنى گرافىكس، يەنى پاينت دەپ بىر فاڭفاسىدىن كەلگەن. بىز بۇ مادرىشنى ئىشلىتىمىز بۇ يەردە. مەخسۇس مۇشۇنداق شۈەنجۈەن قىلىپ بېرىدىغان، مۇشۇنداق ئايلاندۇرۇپ ھەرىكەت كىرگۈزىدىغان فاڭفا بۇ. بۇنىڭدىن دۈيشاڭ ئالاي، ماترىش، بۇنى ئېنىق قىلىۋالدىم. ئانداقتا بىز بۇلارنى ئايرىم-ئايرىم ما يەرگە يۈۋايباڭدىن قىلىۋېلىشىمىز كېرەك. ئانداقتا بىز سېكبار، سېكبار، ئاندىن فاينديۇ باي ئايدى ئارقىلىق بۇنىڭ ئايدىسىنى بېرىشىمىز كېرەك. بۇنىڭ ئايدىسىنى بېرىپ بولدۇم. ئانداقتا بىز بۇ ئىككى تال سېكبار بولغاندىكىن، بىز بۇنىڭ ئىككىلىسىنى بېرىۋېتەيلى. كۆچۈرۈپ ئېلىپلا قويدۇم. ئاندىن يەنە تېكىستيۇ، تېكىستيۇ بار شۇنداقمۇ؟ بىز بۇ يەرگە تېكىستيۇ دەپ يازغاندىن كېيىن، تېكىستيۇغا ئايلاندۇرۇپ بۇنى، ئاندىن فايند ۋىيۇ باي ئايدى ئارقىلىق RDR ID DR، TV1 دەپ ئاپتۇق ئايدىسىنى. ئاندىن يەنە بۇنىڭدىن، تېكىستيۇدىن بەش بار شۇنداقمۇ؟ بەش قېتىم يازىلى بۇنى ئۇنداقتا. ئۇنداقتا ماۋۇ تېكىستيۇ ئىككى، ماۋۇ ئوخشاش ئىككى، خاتا بولۇپ قالدى، تەكتە قويۇڭ دەپ. ماۋۇ تېكىستيۇ ئىككى شۇنداقمۇ؟ ماۋۇ تېكىستيۇ ئىككى. ئاندىن ماۋۇ ئىمەج، ئىمەج تېكىستيۇ. ماۋۇ ئىمەج تېكىستيۇ ئىككى. ماۋۇ ئىمەج تېكىستيۇ ئۈچ. ئاندىن بىز بۇنى ئېنىقلاپ يېزىپ بولدۇق. ئۇنداقتا بىز بۇ نېمىنىڭكى، دىسپلاي ماترىس دەپ بىر فاڭفا بار. بۇ فاڭفا مۇشۇنىڭكى ئايلاندۇرۇشقا ھەم مۇشۇنى سىزىپ قايتا رەتلەپ چىقىرىپ بېرىشكە مەسئۇل. ئۇنداقتا بىز بۇنى كۆرۈپ ئۆتەيلى. دىسپلاي، بۇ ئەمەس، گرافىكستىن كەلدىغۇ دەيمەن ئۇ. دىسپلاي، دىسپلاي، دىسپلاي ماترىس مانا. ئاندىن بۇنى، بۇنىڭدىن دۈيشاڭ ئالاي. دىسپلاي ماترىس، ئاندىن بۇنىڭكى، بۇ نېمىنىڭكى، ئېكراننىڭ كەڭلىك ۋە ئېگىزلىكىنى ئېلىپ، شۇنىڭ توشقۇزۇپ چىقىرىشىم كېرەك، شۇنداقمۇ؟ گېت ۋىندو، ئاندىن گېت ۋىندو مانېجېر. گېت ۋىندو مانېجېرنى ئالدىم. ئاندىن گېت دىسپلاي دېگەن مانىدىن، گېت ۋىندونى دىسپلاي دېگەندە ئېلىپ، يەنە گېت ماترىس مانىدا ئېلىپ، بىز ما دىسپلاي ما ئېنىقلىۋالغاننى كۆرسىتىپ بېرىمىز. ئاندىن CB دەپ بۇنىڭكى، مايا نە دېسەڭلار، بۇ ئېگىزلىك ۋە رەسىمنىڭ، ماۋۇ ئېكراننىڭ ئېگىزلىك ۋە كەڭلىكىنى ئېلىپ بېرىدۇ، ھە. ئاندىن يەنە بىز مانى بۇ يەرگە بېسىلغان، ئانداق ئىتتىرگەندىكى ئۈنۈمنى يازىمىز شۇنداقمۇ؟ ئىش ئۈنۈمىنى، سېت ئون سېكبار Chunk Listener دەپ تۇرىدىغۇ مۇ يەردە. مۇشۇنى چەككەندىن كېيىن New On Spacebar Listener دەپ چىقىدۇ. چىققاندىن كېيىن ماۋۇ بىرىنچىسى، ماۋۇ بىرىنچى خاسلىقى بولسا بۇنىڭكى، ماۋۇ بىرىنچى فاڭفاسى، ئۈچ فاڭفانى تەمىنلەپ بەرگەن بولىدۇ بىزگە. ماۋۇ بىرىنچى فاڭفاسى بولسا يۆتكىلىۋاتقاندىكى خاسلىقى. بۇنىڭغا جىندۇ، ماۋۇ نېمىسى ئۆزگىرىش بولۇۋاتقاندىكى مۇنداق بېسىپ تۇرۇپ مۇنداق سىيرىيمىزغۇ جىندۇ تياۋنى. جىندۇ تياۋ دەپ، مەن جاۋادىن بەك، جاۋادىن دەپ كېتىپتىمەن، جاۋا جىندۇ تياۋ دەپ ئاتايمىز شۇ ئەمدى. خەنزۇ جىندۇ تياۋ دەپ ئاتايدۇ. ماۋۇ پروگرېس، سېكبارنىڭكى مۇنداقلىقى، قىممىتىدە ئۆزگىرىش بولۇۋاتقان، يەنى مۇنداق سىيرىلىۋاتقان چاغدىكى ئۈنۈمنى، يەنى شۇنى ئىپادىلەيدۇ، ھە، ماۋۇ. ماۋۇ بىرىنچىسى. ما يەرگە مەن يېزىپ قوياي. جىندۇ فاشىڭ گەيبيەن، گەيبيەن شى خۇي چوۋفا. چۇفا. چۈشەندۈرۈشنى يېزىپ قويدۇم يەرگە. ئانداقتا ما قايسى فاڭفاسى دېسەڭلار، بۇ بېسىلىپ ئىتتىرىلىۋاتقاندىكى ئۈنۈمسى ئەن جۇ، ئەنجۇ سېكبار شى خۇي چۇفا. ئىتتىرىلىۋاتقاندىكى. ما بولسا ئاخىرلاشقاندىكى، يەنى ئىتتىرىپ بولۇپ قولىمىزنى قويۇۋەتكەندىكى ئۈنۈمنى بىلدۈرىدۇ. فاڭكەي. فاڭكەي شى چۇفا دەي. ئانداقتا بىز بۇنى چۈشەندۈرۈشىمىز بولدۇق. بىز بۇنى ئەمەلىي ئىشلىتىپ كۆرۈپ باقىلى. ئانداقتا مەن ئالدى بىلەن بۇنىڭكى بىر قىممىتىنى، ما بولىن قىممىتى بولسا بۇنىڭكى، بۇ پارامېتىرلىرى بۇ، ھە. ما ئىككىسىنى ئادەتتە بەك ئىشلىتىمىز. ما بىرىنچى IMT قىممىتى بولسا بۇ جىندۇ تياۋنىڭكى يۆتكىلىۋاتقاندىكى قىممىتىنىڭ سانى. ما بۇ بولسا، بۇ يۆتكىلىۋاتامدۇ ياقمۇ دېگەندىكى true false قىممەت قايتۇرىدىغان بولىن قىممىتى. ئۇنداقتا بىز مەيەگە بولىن قىممىتىنى ئىشلىتىپ تۇرۇپ ھۆكۈم قىلايلى. If B، بىز بۇنىڭكى، ئەگەر B نىڭ قىممىتى true بولسا، ما if بولسا، بۇ راست بولغان چاغدا بىر ئىشنى قىلىپ بېرىدۇ، يالغان بولسا ئۆتۈپ كېتىدۇ، شۇنداقمۇ؟ شۇنىڭ ئۈچۈن ئەگەر ئۇنداق بولمىسا، يەنە بىر ئىشنى قىلىپ بەرسۇن، شۇنىڭ else نى يېزىۋېتەي. ئانداقتا IMT new خېگىس دەپ بىر قىممەت، new ۋىگىز دەپ بىر قىممەت ئېلىۋالاي بۇنىڭغا. ئا يەردىكى I شۇنداقمۇ؟ ما پارامېتىر I نى بۇنىڭغا ئالدى بىلەن پارامېتىرنى بۇنىڭغا نېمە قىلىپ، بىز ما يەردىن قوشۇپ، ماۋۇ توغرىلاپ بەرگەن مانى بېرىمەن شۇنداقمۇ؟ بۇنىڭغا ما يەردىكى پارامېتىرنىڭ سانىغا مانى بىر قوشۇپ بېرىدۇ. قوشۇپ بەرگەندىن كېيىن ئاندىن IMT دە يەنە بىرنى ئېنىقلاپ، بۇنىڭكى دىڭبىلى ھالەت چىقىدۇ شۇنداقمۇ؟ چوڭ بىر تەرەپنى قىلىپ قويساق، بىر تەرەپ ئېگىزلەپ، بىر تەرەپ نېمە بولۇپ، كېڭىيىپ دېگەندەك ئىككىلا تەرەپ تەڭ ماڭمايدۇ. شۇڭا بىز ھازىر دىڭبىلى ھالەتتە قىلايلى. ئۇنداقتا ئىككىلا تەرەپ، تۆت تەرەپ تەپتەڭلا چوڭىيىدىغان قىلىپ. New خېگىس تەڭ، بۇنى IMT گە ئايلاندۇرايلى، چۈنكى ئايەردە ھېسابلايدىغان فورمات بار. IMT گە ئايلاندۇرۇپ، بىز بۇنى يەنە ئاخىرلاشتۇرۇش بەلگىسى قويۇۋېتەي. بىز بۇ يەردىكى i دېگەن پارامېتىرنى كۆپەيتىمىز. بۇنىڭكى جەنۇب ياۋنىڭ ئۈچتىن بىرگە، ئۈچ تەرىپىنى بۆلۈۋېت، ئۈچ تەرىپىنى ماۋۇ تۆت تەرەپكە بۆلۈۋەتكەندىن كېيىن پەقەتلا بىر تەرىپىنىڭكىنى چىقىرىپ بېرىدۇ، شۇنداقمۇ؟ بىر تەرەپنىڭكىنى تەڭ ئېگىزلىتىپ چىقىرىپ بېرىدۇ. ئاندىن بىز بۇ پارامېتىرغا بۇنى كۆپەيتىۋەتسەك، بۇنىڭكى ئوخشاش ھالەت، دىڭبىلى ھالەت چىقىرىپ بېرىدۇ، شۇنداقمۇ؟ ئانداقتا بىز بۇ يەرگە ئىۋى دەپ يازغاندىن كېيىن، بىز بۇ ئىمېج ۋىيۇنى تېخى ئېنىقلىمىدۇقمۇ، ھە؟ ئىمېج ۋىيۇنى ئېنىقلىماپتۇق. ئىمېج ۋىيۇنى ئېنىقلىۋېتەي. پرايۋېت ئىمېج ۋىيۇ ئىۋى. ئاندىن مۇ يەرگە ئىۋى تەڭ ئىمېج ۋىيۇ فايند ۋىيۇ باي ئايدى ئار ئايدى ئىۋى دەپ بەردۇققۇ، ھە؟ ئىۋى دەپ بېرىپتۇق. ئاندىن مۇ يەردە بىز ئىۋىنىڭكى سېت لايئاوت پارامېتىرس، لايئاوت پارامېتىرس. بۇ ئىمېج ۋىيۇنىڭكى بىز ئومۇمىي كەڭلىك ۋە ئېگىزلىك سىغىمىنى، مۇنداق نېمە دەيمىز ئەمدى؟ ميەنجىسىنى ئېلىۋالدۇق. ئاندىن نيۇ دەپ، رېلايت لايئاوتنىڭ ئىچىدە، شۇنداقمۇ؟ رېلايت لايئاوتنىڭ ئىچىدە رېلايت لايئاوت، لايئاوت پارامېتىرس دەپ بۇنىڭكى پارامېتىرسىنى ئېلىۋالغاندىن كېيىن، ئاندىن بىز ما يەردە ما ھېسابلىغان ما سۈەنفانى ئانىڭغا بېرىۋەتسەكلا بولدى. ئېگىزلىك ۋە كەڭلىكىنى بىز مەيدە ھېسابلىغان ئېگىزلىك ۋە كەڭلىكىنى بېرىۋەتسەكلا بولدى. ئاندىن يەنە بىز ماۋۇ ھازىر تەتۈر يېزىپ قويۇپ بوپتۇلا، ئەمدى مەن تەكتە يېزىۋەتسەم بولدى. بىز بۇنىڭكى ھازىر ماۋۇ بىز ھازىر بۇنى ھېسابلاپ چىقىرىپ بولدۇق. بىز ماۋۇ يەنى ھېسابلاپ چىقاردۇق، شۇنداقمۇ؟ ما ئومۇمىي چوڭلۇقىنى ماۋۇ. ئەمدى دىڭبىلىسىنى ئەمەلىي ھېسابلاپ چىقىرىلى. ئانداقتا IMT مۇشۇنى مەن نيۇ، مانا مەن چوڭ يېزىپ پەرقلەندۈرەي، ھە. مانىڭ پەرقلەندۈرۈش ئۈچۈن چوڭ يېزىۋەتتىم. ماۋۇ نەدىن كەلدى دېسەك، تۆپىسى بىز ئېنىقلىغان ماۋۇ، ھە. ماۋۇ ھازىر بىز ئېنىقلىدۇق. ئانداقتا بىز IMT مۇشۇنى ئېلىۋالاي يەنە، مۇشۇنىڭغا ئوخشايدۇ ھېسابلاش ئۇسۇلى. ھازىر تۆت تەرەپنى چىقىرىمىز، شۇنداقمۇ؟ تۆت تەرەپ دىڭبىلى ھالەتتە تەپتەڭ چوڭىيىپ ماڭىدۇ. ئۇنداقتا بىز يەنە بىرسى ئېگىزلىك بولسا، بىرسى كەڭلىكى دېگەندەك. بىز ئەمدى مانا مەن يەنە چوڭ ھەرپتە پەرقلەندۈرۈپ ئېلىۋالاي. ئاندىن بۇ نېمە كۆپەيتىدۇ دېگەندە، بۇنىڭكى كەڭلىكى كۆپەيتىپ، ئېگىزلىكنى شۇنىڭغا ماس ھالەتتە چوڭايتىپ ماڭىدۇ. شۇنداقمۇ؟ بىز ما يەردە ماۋۇ يان تەرىپىنى دىڭبىلى قىلغانما، ئەمدى ئېگىزلىكىنى دىڭبىلى قىلىمىز ما يەردە. ئانداقتا بىز مانىڭ يان تەرىپى، نيۇ ۋىدىسىنىڭ يان تەرىپىگە بۇنى كۆپەيتسەكلا بولىدۇ. كۆپەيتسەك، كۆپەيتىپ، ئاندىن كېيىن بۇ تەرەپلىرىنى ھېسابلاپ چىقىرىپ بولدۇق ھازىر. تۆت تەرەپلىرىنى. ئانداقتا بۇ چاغدا بىزنىڭكى تىۋىنىڭكى سېت تېكىستى، ما يازغان خېتىمنى كۆچۈرۈۋالاي. ماۋۇ چىقسۇن، ما خەت قوشۇلۇپ. ئاندىن بۇنىڭغا بىز I نى يازغاندىن كېيىن بۇنى 10غا بۆلۈۋەتكەندىن كېيىن، بۇ 100 پىرسەنتلىك ھالەتتە ھېسابلاپ چىقىرىپ بېرىدۇ بىزگە. ئاندىن مەن قوشۇپ، 100گە چوڭىيىدۇ دەپ مۇنداق نېمە بېرىپ قوياي. ئانداقتا بىز بۇنى يېزىپ بولدۇق. ئەمدى image view، image view TV 1نىڭ set text ى بۇ ئۆزگەرگەن چاغدا، شۇنداقمۇ؟ بۇ ئۆزگىرىۋاتقان چاغدا بۇ ئۆزگىرىۋاتىدۇ دېيىشى كېرەك. ئانداقتا بۇنىڭكى، توپىڭ كوەندو. ئاندىن image view 2، شۇنداقمۇ؟ ما بەلگىنى قويۇپ قوياي. گاۋدو image view 2. ئاندىن بۇنىڭغا بىز ئېگىزلىك بىلەن كەڭلىكىنى قوشۇپ چىقىرىپ بەرسۇن بىزگە. New width ما مەسىلەن. New، ما كىچىكى. Width، ئاندىن new height دەپ يېزىۋەتكەندىن كېيىن بۇ بىزگە نېمىنى چىقىرىپ، ما خەتكە ھازىرقى ئېگىزلىك ۋە كەڭلىكىنى نېمىسىنى چىقىرىپ بېرىدۇ. ئۇنداقتا بىز ئۇنداق بولماي قالسا دېگەن شەرتنى يازدى. ئەگەر ئۇنداق بولماي قالسا، مانى ما يەرگە كۆچۈرۈپ يېزىپ قوياي، چۈنكى ئۇنداق بولماي قالسا مۇشۇنداق چىقىپ تۇرۇشى كېرەك. ئانداقتا، ئاندىن image view 2نىڭكى جۇاڭتەي، شۇنداقمۇ؟ جۇاڭتەيلەن دەپ يازدۇقمۇ؟ بىز بۇنىڭ تېخى ھېچنېمە يازماپتۇققۇ. شۇ پېتىنى تاشلاپ، جۇاڭتەيلەن دەپ يازغان. بۇ نېمە دېگەندە، بۇ ھالەتنى كۆرسىتىپ تۇرىدىغان، ھالەت دەپ يېزىپ قويدۇم ھەممىسى. ئانداقتا بىز بۇ ھالەت دېگەنگە، ئەگەر بۇ ھېچقانداق ئۆزگىرىش بولماي قالسا، شۇنداقمۇ؟ Else بولغاندىكىن ھېچقانداق ئۆزگىرىش بولمايدۇ. ئۆزگىرىش بولمىغان چاغدا، set text قا، ئۆزگىرىش بولمىغاندا set text قا، مانا ئېۋىلاي. ئېۋىلىپ، ئاندىن 还没有، 还没有调整 دەي. تېخى تەڭشەلمىدى دەي. ئۇنداقتا بىز بۇنى يېزىپ بولدۇق، شۇنداقمۇ؟ ئەمدى بىز ماۋۇ نېمە قىلىۋاتقان چاغدا، ئۆزگىرىۋاتقان چاغدا ماۋۇ TV 2 ماۋۇ، جۇاڭتەيلەن TV 2 قوغۇ. قاراپ باقاي. TV 2 جۇاڭتەيلەن. ئۆزگىرىۋاتقان چاغدا مانداق خەت چىقسۇن. جۇاڭتەيلەنگە. ئۆزگىرىۋاتقان چاغدا بۇ بىزگە ئۆزگىرىۋاتىدۇ دەپ خەت چىقىپ بەرسۇن، ھە. 调整中 دېگەن خەت چىقسۇن. ئاندىن بۇ، ماۋۇ بىز تەڭشەپ بولغان چاغدا، ئۆزگىرىپ بولغان چاغدا، 调整完成 دەپ چىقسۇن. ئۇنداقتا بىز ھازىر توپىيەننىڭكى ماۋۇ چوڭ كىچىكلىكىنى قىلىشنى كۆرۈپ بولدۇق. ھازىر رەسىمنىڭ چوڭ كىچىكلىكىنى كۆردۇق. ئانداقتا بىز ئەمدى بىرلا يېزىۋېتىلە، سەل ئىككى قېتىم، ئىككى قېتىم ئىجرا قىلساق سەل كومپيۇتېرنىڭ سۈرئىتى ئاسلاپ قالىدىكەن. بىز ئىككىنچىسى، بۇنىڭغا نېمە يازاتتۇق دېگەندە، بۇنىڭغا مۇشۇ رەسىمنى چۈگىلەيدىغان، 旋转 قىلىدىغان ئۈنۈمنى يازاتتۇق. ئانداقتا بۇنىڭكى بۇرۇنقىدەك سېت 18 بار چەڭلىك بىلسۇنلار دەپ يازغاندىن كېيىن، نيۇ 10 چەڭلىك بىلسۇنلار دەپ يازساق، ھازىر يازغان ئۈچ فاڭفانى بىزگە تەمىنلەپ بېرىدۇ. ئانداقتا بىز بۇنىڭغا بىتماپ دەپ، بىتماپ دېگەن بىر رەسىمنى چىقىرىپ بېرىدىغان رەسىم، بىزگە رەسىم تەڭشەيدىغان، ئاساسەن رەسىم تەڭشەشكە ئىشلىتىمىز. بىز بۇنىڭدىن ئوبيېكت ئېلىپ، بۇنى بىتماپ درايۋېرغا ئايلاندۇرۇپ، بىتماپ ئاندىن ھە، مۇشۇ گراف، نەدىن كەلگىنىنى كۆرۈۋېلىڭلار. بۇ گرافىكس درايۋېر دېگەن لەيدىن كېپتۇ. بۇ بىزگە مۇشۇ رەسىمنى تەمىنلەپ، بۇ چىقىرىپ، ما كۇۋزىدا رەسىمنى ئېلىپ بېرىدۇ بىزگە. ئانداقتا بىز بۇ يەرگە يەنە گېت بىتماپ دەپ بۇنىڭكى بىتماپ رەسىمنى بىز گېت رېسورستىن بىز بۇ رەسىمنى ئېلىۋېلىشىمىز كېرەك، شۇنداقمۇ؟ رېسورس. ئاندىن بىز يەنە يېزىۋېرىلى. ئاندىن گېت، بۇ تەكتە يېزايلى، بۇ ئۇزىراپ كەتمىسۇن. گېت درايۋېر دەپ يازغاندىن كېيىن، مۇشۇ ID، IMT مۇشۇ قىممەت ئالىدىغىنىنى بىز ئېلىۋالغاندىن كېيىن، ما ئىككى خىل نېمىسى باركەن، بىز مانى ئېلىۋېرىلى بۇرۇنقى. بۇنى ئېلىپ بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئاشۇ بىز بەرمەكچى بولغان رەسىمنى كۆرسىتىپ بەرسەك بولىدۇ دېگەن گەپ. درايۋېر ئىچىدىكى ئوپپو ئىمېج، بۇنى بەردۇق. ئانداقتا بىز يەنە بۇنىڭ گېت بىتماپ دەپ فاڭفاسى بار. نەدە خاتالىق بار بۇنىڭ؟ مۇشۇ ئىكەن. ئاندىن مەن بىرنى ئارتۇق يېزىمىز، گېت بىتماپ يەنە چىقىپ بولدى. ئاندىن بۇنى ئاياغلاشتۇرۇۋەتسەك بولىدۇ. ئاندىن ماۋۇ ماترىس دەپ بىز ئېنىقلىۋالغان شۇنداقمۇ؟ ماترىسنىڭكى سېت روت نېمە دەپ، مانا روتاتى دەپ بىر خاسلىق بار بۇ. بۇ نېمە دېسەڭلار، بىزگە ئاشۇ شۈەنجۈەندۇ، يەنى ئايلاندۇرۇپ بېرىدىغان ئاشۇ نېمىسىنى تەمىنلەپ، ئاشۇ ئايلاندۇرۇپ بېرىدىغان قىممىتىنى بەرسەك، شۇ بويىچە ئايلاندۇرۇپ بېرىدۇ. بۇنىڭ سۈرگەندىكى قىممىتى IMT شۇنداقمۇ؟ بۇ IMT نى بۇ يەرگە بەردۇق. بۇ بىز قانچىلىك سۈرسەك شۇنچىلىك ئايلاندۇرۇپ بەردۇق. ئاندىن بىتماپ دەپ يازغاندىن كېيىن، بىز بۇنىڭكى XY قىممىتىنى بېرىپ، بۇنىڭ سېت بىتماپ دەپ ئاشۇنى بېرىۋەتسەكلا بولىدۇ. ئانداقتا بىز بۇنى ئىمېج ۋىيۇغا بىتماپ مانا تەڭشەپ بولدۇق، شۇنداقمۇ؟ بىتماپ دەپ XY نى تەڭشىۋەتكەندىن كېيىن، ئاندىن XY غا ماترىس دېگەننى بېرىۋەتكەندىن كېيىن، XY دېگەن، بىر باشتىن يېزىپ چۈشەندۈرەي، ھە. بىز مانا بىتماپ دەپ ئېلىپ بولدۇق، شۇنداقمۇ؟ بىتماپ دەپ ئالغاندىن كېيىن، بۇنىڭكى تەڭ بىتماپقا، شۇنداقمۇ؟ ئاندىن كرىياتى بىتماپ، بىتماپنى قۇر دېدۇق. ئاندىن بۇنىڭغا بىتماپ دەپ يازغاندىكىن، بۇ بىتماپ بەك چوڭ نەرسە. بىز بۇنى يەنە ئايرىم چۈشەندۈرىمىز، ئايرىم دەرس بار. بۇنىڭغا بىتماپ دەپ يازغاندىن كېيىن بۇنى XY نى تەڭشەپ بېرىمىز. مانچىدىن مانچىگىچە، Bitmap دەپ ئانى بېرىمىز، ھە، چوڭ يېزىلىپ قاپتۇ. ئاندىن بۇنىڭغا 0 Xتىن 0 Yغىچە ئاشتاق سىزسۇن. ئاندىن بىز بۇنىڭكى bitmap widthسىنى، ئاندىن bitmap heightسىنى بەرگەندىن كېيىن، بۇنىڭكى ئۇزۇنلۇق بىلەن كەڭلىكىنى بىز ئايەردىن ئېلىپ بولدۇق، شۇنداقمۇ؟ ئاندىن بىز بۇ يەرگە get دەپ بۇنى تەمىنلەپ بېرىشىمىز كېرەك. تەمىنلەپ بەرگەندىن كېيىن، ھازىر كەڭلىكىنى تەمىنلەپ بەردۇق. ئانداقتا بىز ئۇزۇنلۇقىنى تەمىنلەپ بېرىلى. 0دىن 0 دېگەن گرادۇستىن X Yدىن سىزىپ، بۇنىڭكى ئومۇمىي ئۇزۇنلۇقىچە سىزىپ چىقارسۇن. ئانداقتا X، بۇنى يېزىپ بولدۇق. بۇنى ئاخىرلاشتۇرۇۋېتەي. ئاندىن بىز EVنىڭكى set image bitmap دەپ بىر فۇنكسىيەسى بار. EV image view، EV دەپ ئالغان. Set image view bitmap مانا. ئاندىن بىز بۇ bitmapنى بېرىۋەتسەكلا بولدى. بىز ھازىر ماۋۇ رەسىم شۇنچە قىلىدىغان يەرنى يېزىپ بولدۇق. ما يەرگە شۇنچە دەپ يېزىپ قوياي. ئاندىن ماۋۇ بۇنىڭغا سىزىپ چىقىرىدىغان، بۇنىڭ خىزمىتىنى دېسەممۇ، ئويلاپ بولامدىم دەماللىققا. ماۋۇ رەسىمنى تەمىنلەپ بېرىدۇ ما يەردە. ما يەر رەسىمنى تەمىنلەپ بەرگەندىن كېيىن ماۋۇ ئاشۇ قىممىتىنى ئېلىپ، مانچىلىك چۈشۈرۈلدى دەيدۇ. ئاندىن ماۋۇ شۇ قىممىتىنى ئېلىپ، ئاندىن يەنە ما يەردە ئازراق قىممىتىنى ئېلىۋالغاندىن كېيىن بۇ چۈشۈرۈلدى دېمەيدۇ، بولمىسا مانداقلا يېزىپ قويساق، بىز ماترىسنى بېرىۋەتسەك، ئاندىن كېيىن بۇ رەسىمنى مانچىلىك چۈشۈرۈلدۈرۈپ بەر دېگەن بولىمىز. ئاندىن يەنە بىر قىممىتى راست دەپ بېرىۋەتكەندىن كېيىن ئەمدى ئىشقا كىرىشىدۇ دېگەن گەپ. ئاندىن بىز يەنە ئەمدى ماۋۇ، مانى بېرىپ بولدۇق، شۇنداقمۇ؟ TV3، TV3قۇ دەيمەن. TV3كە بىز بۇنىڭغا ئايلاندۇرغان دوسىنى، يەنى گرادۇسىنى تەڭشەپ چىقىرىپ بېرىشىمىز كېرەك. ئانداقتا بىز image، IMG TV3نىڭ set textى، ئانداقتا بىز ما قېتىم، ئاندىن بۇ، ئاندىن بۇ نېمىنى قوشۇپ چىقىرىپ دېسەڭلار، ئارىلىق تاشلىسۇن. ئاندىن بۇ قانىڭ ساقلىۋالدى بۇ نېمىسىنى دېگەندە، بۇ گرادۇسى مۇشۇ، شۇنداقمۇ؟ قانچىلىك ئايلاندۇق، قانچىلىك قىممىتى بارلىقى شۇنداق. بولغاندىكىن بىز بۇنىڭغا I دەپ بەرسەك، ئاشۇ پارامېتىرنى بەرسەك بولدى. ئاندىن بىز ما جۇاڭ تەيلەن، ما جۇاڭ تەيلەنگە بۇ ئۆزگىرىۋاتقاندىن كېيىنكى ھالىتى، ئۆزگىرىۋاتقان ھالىتى. ئۇنداقتا بىز بۇنىڭغا جۇاڭ تەيلەنسىگە 图片旋转中 دەپ قوياي. 图片旋转中، ئاندىن ماۋۇ ئايلىنىپ بولغان چاغدا، ئايلىنىپ بولغان چاغدا 旋转完成، 图片旋转完成 دەپ چىقسۇن. 完成، ئۇنداقتا بىز ھەممىنى 完美 بولۇپ بولدى، ھەممىسى چىقىرىپ بولدى. كۆردۈڭلارمۇ مانا ئىشلىتىۋاتقان لەيلىرىمىزنى؟ گرافىك دەيدۇ. مانا. ئىشتە كۆرۈپ باقساڭلار بولىدۇ بۇ ئاندرويد API، بۇ ئاندرويد 8.0دىن كەلگەن نېمىكەن بۇ؟ 9.0مۇ؟ ئىشتە كۆرۈپ، ئىچكىرىلەپ كۆرۈپ باقساڭلار بولىدۇ بۇنىڭ. ئۆگىنىدىغان يەرلىرىڭلارنى جىق تېخى. ئانداقتا بىز بۇنى ئىجرا قىلىپ كۆرۈپ باقىلى. ئالدىدا مەن مۇنىچىنى قوزغىتاي. قېتىۋالدىم ئاكۇي. 1 سائەتلىك دەرس بوپتۇ بۇمۇ. ئېچىلمايدۇ بۇ. ھە، ئەمدى قوزغالدى. ھازىر ئۇلىنىۋاتىدۇ. ئۇنداقتا ئۇلىنىپ بولدى مۇنىچى. ئۇنداقتا بىز بۇنى ئىجرا قىلىپ كۆرۈپ باقىلى. ئاڭلىۋاتىسىلەر، بۇ ئىجرا قىلىش سەل ئاستا، ھە، بىرىنچى قېتىم ئىجرا بولۇشى. بۈگۈن ماۋۇ پروگرېس بارنى، ماۋۇ سكىپ بارنىڭكى ما نېمىلەرنى ئۆزگەرتىشنى ئۆگەنمىدىم، چۈنكى ئالدىنقى سائەتتە بىز بۇنى تەپسىلىي خېلى چىرايلىق ھالەتتە بىر نېمىنى ياساپ كۆرۈپ بولغان. شۇ بويىچە قىلساڭلار بۇمۇ شۇنىڭغا ئوخشايدۇ. ئوخشاپ قالدى خاسلىقلىرى. شۇ بويىچە ئىزدىنىپ كۆرۈپ باقساڭلار بولىدۇ. مەن بۇنى تۈنۈگۈنكى سائەتلىك دەرستە بۇ يەرنى بىر قۇر ھەم ئىشلىتىپ، تۈنۈگۈن خېلى چىرايلىق يېڭىلىق چىقارغان. شۇنداق چىقىرىپ كۆرۈپ باقساڭلار بولىدۇ. بۇمۇ شۇنداق ھالەتتە ئەكەلگىلى بولىدۇ بۇنىمۇ. بۈگۈنكى سائەتلىك دەرس 100 قۇر، 215 قۇر كود بىلەن ئاخىرلاشقۇدەك بۈگۈنكى دەرس. 215 قۇر كود يېزىپتىمىز بۈگۈن. كۆرگىنىڭلاردەك، كۆرۈنۈمىز مۇشۇنىڭدەك چىقىدۇ. بىز ھازىر جۇاڭتەيلەندە ھېچنېمە يوق، شۇنداقمۇ؟ بىز بۇنى چۆرۈگەندىن كېيىن، كۆردۈڭلارمۇ؟ كۆردۈڭلارمۇ؟ چوڭلىدى، شۇنداقمۇ؟ بىز مانا بىر يەرنى خاتا قىلىپ قويۇپتۇق بۇ. بۇنىڭغا بىلەيمەن، مۇشۇ بۇ يەردە ئازراق چاتاق چىققان شەي بار. مۇشۇ ئالمىشىپ قالدىم دېمە. مۇشۇنىڭ چوڭىنى بىر باقىلە. چوڭىنى بىر باقىپ كۆرىلى. ئۇنداقتا مەن بۇنى قايتا ئىجرا قىلاي. دەسلەپتە مۇنداق چىققان بىلەن بۇنى سىيرىگەندىن كېيىن بەك كىچىكلەپ كېتىپ بارىدۇ. كۆردۈڭلارغۇ؟ مەن ئۆزگەرتتىم، يەنى ئۆزگەرتتىم، نيۇ دەپ، بىز ما IMT غا ئۆزگەرتتۇق. ئېچىلدى بولغاي. ئەمدى كۆرۈپ باقىلى. يەنە ئوخشاشقۇ بۇ. لېكىن ما يەردە بىز ئانى چىقىرىپ كۆردۇق، شۇنداقما؟ بىز بۇنى چۆگىلەتتۇق، چۆگىلدى. بىز نەرىنى خاتا قىلىپ قويغان دەيمىز. تەپسىلىي بىر قاراپ باقىلى. ھە، مەيلى، ئازراق يېرى كەم بولۇپ قاپتۇ. بۇنىڭكى CB غا سېت ماش بىلەن سېت نېمىسىنى سىزىپ، بۇنى ئىككىسى ئېلىپ چىقىرىپ بېرىدۇ. ئازراق نېمىسى بار، شۇنى يېزىۋەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن نورمال ھالەتكە كېلىدۇ. دىسپلەي مېترىكس دەپ يازغاندىن كېيىن، مانى ئىشلەتمەي نېمە قىلىپ قويۇپتۇق. ئاندىن بۇنى ۋىدىسىدىن، شېل ۋىدىسىدىن ئالىمىز، ئالىمىز مىن ۋىدىسىنى. ئەمدى توغرا چىقىدۇ ماۋۇ. بىز ئەمدى توغرا چىقىدىغۇ دەيمەن. ماۋۇ نەدىن كەلدى دېسەڭلار، بۇ ئۆزىنىڭ تەمىنلەپ بەرگەن مۇشۇ لېيزىدىن كەلگەن نەرسە. ماۋۇ بىز ماۋۇ لېيزىدىن، ماۋۇ بىزنىڭ ما يەردە يازغان، ماۋۇ ئاۋتوپىس يازغان، ئېنىقلىغان، مانى ئېلىۋەتتۇق. ئېلىۋەتكەندىكىن ئانىڭكى چوڭ كىچىك ئانى ئۆزى تەڭشەپ چىقىرىپ بەردى ئەمدى. ئۇنداقتا بىز بۇنى ئەمەلىي كۆرۈپ باقىلى. قاراڭلار. كۆردۈڭلارمۇ؟ كۆردۈڭلارمۇ؟ بۇ ئەڭ چوڭ، ئەڭ كىچىك ھالەتتە. كىچىكلىدى، چوڭلىدى، شۇنداقمۇ؟ تارتسام، تېلېفوندىلا باشقۇراي، كۆردۈڭلارمۇ؟ چوڭ كىچىك، چوڭ كىچىك بولدى، شۇنداقمۇ؟ يەنە قاراڭلار. ئەڭ چوڭ ھالەت، ئەڭ چوڭ ھالەتتە 1800-750 چىقتى، شۇنداقمۇ؟ ئەڭ كىچىك ھالەت ئەكەلسەم، 0 بىلەن 80 چىقتى. ئانداقتا مەن بۇنى ئەڭ چوڭ ھالەت ئەكېلىپ، بۇنى چۆرۈلدۈرۈپ باقاي. كۆردۈڭلارمۇ؟ ما بروزېر بار، ئېكران پاتمىغاندىن كېيىن ئىككى خىللا چۆرۈلدى. بۇنى ئېگىز كەڭلىكىنى تەڭشەپ قىلساڭلار، بۇ نورمال چۆرۈلدى. كۆردۈڭلارمۇ؟ مانا 100% ھالەت چوڭ دېگەن گەپ ھازىر. 100% ھالەت چوڭ بولدى. چۈشۈرۈلدى، بولدى. بىز مانا تەڭشەۋاتقان چاغدا، مانا تەڭشەۋاتقان 调整成功، 调整中 دەپ چىقىشى شۇنداقمۇ؟ مانا قويۇپ بەرگەن چاغدا 调整完成 دەپ چىقتى. ئاندىن مانا چۈشۈرۈلدۈرۈۋاتقان چاغدا 旋转中 دەپ چىقتى، شۇنداقمۇ؟ قويۇپ بەرگەن چاغدا 旋转完成 دەپ چىقتى. ئاندىن ما يەرگە بۇ ئېگىزلىكى، كەڭلىكى، ئايلاندۇرۇش گرادۇسى ھەممىسى چىقتى. بىز بۇ سائەتلىك دەرستە سەكبارنى ئىشلىتىپ، مۇشۇنداق بىر ئىقتىدارلىق بولغان بىر دېتالنىڭ بىرىنى تۈزۈپ چىقتۇق. ئەمدى بۇنى I/O قىسمىغا كەلگەن چاغدا ئۆزۈڭلار رەسىم ساقلاپ، تەكىت قىلىپ، ھەر خىل قىلالايدىغان رەسىم تەھرىرلىگۈچ ئۆزگەرتكىلى بولىدۇ بۇنى. ئۇنداقتا بىز بۇ سائەتلىك دەرستە 215 قۇر، 220 قۇر كود يازغان بولدۇق. ئۇنداقتا بىزنىڭ بۇ سائەتلىك دەرسىمىز 1 سائەت 6 مىنۇت بولۇپ كېتىپتۇ. ئەمدى كېلەر سائەتلىك دەرسىمىزدە پروگرېس باردىن ئۆتىمىز. ئۇنداقتا دىققىتىڭلار كېلەر سائەتلىك دەرسىمىزدە بولسۇن.